یزیدیت میرے لہجے سے خوف کھاتی ہے۔ واہ۔ اعوان ہوں، میرا شجرہ علی سے ملتا ہے۔ یزیدیت میرے لہجے سے خوف کھاتی ہے۔ اعوان ہوں، میرا شجرہ علی سے ملتا ہے۔ واہ۔ حسین کی میں فضیلت بتاؤں کیا عاکف، یہ بات کم ہے کہ چہرہ نبی سے ملتا ہے۔ حسین کی میں فضیلت، یزیدیت میرے لہجے سے خوف کھاتی ہے۔ اعوان ہوں، میرا شجرہ علی سے ملتا ہے۔ اور حسین کی میں فضیلت بتاؤں کیا عاکف، یہ بات کم ہے کہ چہرہ نبی سے ملتا ہے۔ اردو غزل سے چند شعر۔ ہم نے اک عمر دل و جان فدا کی، خود سے لڑتے ہیں کہ کیوں تجھ سے وفا کی۔ اور شعر کہنے کو تو ہیں اور بھی شاعر، داد ملتی ہے مجھے میری انا کی۔ واہ، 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 واہ۔ دشمنِ یار سے یاری جو نبھائے، ایسے محبوب پہ لعنت ہو خدا کی۔ دشمنِ یار سے یاری جو نبھائے، ایسے محبوب پہ لعنت ہو خدا کی۔ تیری یادوں میں کچھ اس درجہ مگن تھے، ہم نے ہر ایک خوشی خود سے خفا کی۔ اور زہر لایا تھا جو میرے لیے عاکف، میں نے اس شخص کے جینے کی دعا کی۔ زہر لایا تھا جو میرے لیے عاکف، میں نے اس شخص کے جینے کی دعا کی۔ سرائیکی غزل سے چند شعر۔ خود کوں مرݨ دی مار ݙیساں میں، ہݨ محبت وسار ݙیساں میں۔ خود کوں مرݨ دی مار ݙیساں میں، ہݨ محبت وسار ݙیساں میں۔ تیݙا وی ہݨ رقیب رکھݨا ہے، واہ واہ۔ دل دے ادھ اچ دیوار ݙیساں میں۔ تیݙا وی ہݨ رقیب رکھݨا ہے۔ تیݙا وی ہݨ رقیب رکھݨا ہے، دل دے ادھ اچ دیوار ݙیساں میں۔ میݙی زندگی خراب کر بے شک، تیݙی زندگی سنوار ݙیساں میں۔ میݙی زندگی خراب کر بے شک، تیݙی زندگی سنوار ݙیساں میں۔ تیݙیں اکھیں تے اکھ ہے عرصے توں، تیݙیں اکھیں تے اکھ ہے عرصے توں، تیݙیں اکھیں تے پیار ݙیساں میں۔ تیݙیں اکھیں تے اکھ ہے عرصے توں، تیݙیں اکھیں تے پیار ݙیساں میں۔ توں جو آکھیں انگاریں تے عاکف، کجھ نی تھیندا گزار ݙیساں میں۔ کجھ نی تھیندا گزار ݙیساں میں۔ ایک شعر اور اجازت۔ اگر نبھانا نہیں ہے بس میں مذاق مت کر۔ اگر نبھانا نہیں ہے بس میں مذاق مت کر، تیری شرارت کسی کے بیٹے کو مار دے گی۔